السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي النيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال لا كونجيغيزون، غنشوفوا فيه لو فيتور سامبل لي فيرب دي بروميي دوزيام اي تروازيام جروب. إذا كما تشوفوا في هذا الدرس هذا ديال لا كونجيغيزون قالك افون دو كومونسي كو feras-tu en sortant de l'école ce soir. إذا شنو غادي دير فاش غادي تخرج من ليكول سو سوار؟ باغ اكزومبل شنو غادي دير؟ إذا غادي نستعملو لو فيتور، غادي تقول je réviserai mes leçons باغ اكزومبل. إذا استعملنا لو فيتور. إذا شنو غادي دير؟ مازال ما درتيش، إذا غادي نستعملو لو فيتور سامبل. نمشيو لجوب سيرف اي جي لابور نحاولو نقراو هاد النص هذا. Tout enfant qui naîtra devra être déclaré à la mairie sur un document appelé acte de naissance. On indiquera le lieu de naissance, le sexe de l'enfant et les prénoms qui lui seront donnés. On notera aussi les prénoms, âge, profession et domicile des pères et mères de l'enfant. إذا كما شفتوا هذا النص هذا عندنا فيه بزاف ديال لي فيرب تما. بالنسبة للسؤال الأول قال كيل هي لانفينيتيف دو نيتخا. إذا شنو هو لانفينيتيف؟ هو نيتخ، لو فيرب نيتخ هو تزاد. السؤال الثاني trouve d'autres verbes conjugués au même temps dans leur infinitif. إذا عندنا indiquera le verbe indiquer, seront le verbe être, notera le verbe noter. نمشيو للسؤال الثالث قالك ان فيرب اي irrégulier lequel. شكون هو لو فيرب irrégulier؟ هو لو فيرب être. إذا être اي irrégulier. كيما شفتوا لو فيرب être شنو درنا ليه؟ درناه seront، مبقاش être ولا رجع seront. نمشيو للرابعة قالك compare l'infinitif et le verbe conjugué puis explique comment on forme ce temps. إذا on forme le futur en ajoutant des terminaisons au verbe à l'infinitif. إذا تنزيدو les terminaisons على داك le verbe في l'infinitif. إذا je retiens que le futur est le temps de verbe qui sert à parler de ce qui va arriver. إذا هو زمن المستقبل. Ce qui n'existe pas encore on le forme en ajoutant إذا terminaison. شنو هما ديال الفيتور؟ هما AI AS A ONS EZ ONT تنزيدوها على l'infinitif. بالنسبة لي فيرب ديال البروميي جروب كيما شفتوا تيتسالاو ب ار. اذا تنخليو لو فيرب كامل وتنزيدو ليه تيرمينيسون بحال لو فيرب نوتي تما. اذا جو نوتوري تو نوتورا ال نوتورا نو نوتورون فو نوتوري ال نوتورون. فيرب ديال دوزيام جروب اللي تيتسالاو ب ار حتى هو تيبقى لو فيرب كامل ونزيدو ليه تيرمينيسون. جو فينيري جو بارتيري. بالنسبة تما عطاونا فيرب ديال دوزيام و تخوازيام جروب اللي تيتسالاو ب اي ار بحال فينير و بارتير. فينير ديال دوزيام جروب و بارتير ديال تخوازيام جروب. Je finirai, je partirai, tu finiras, tu partiras, il finira, elle partira, nous finirons, nous partirons, vous finirez, vous partirez, elles finiront, elles partiront. وعندنا دي فيرب ديال troisième groupe بحال اللي تيتسالاو بدغ بحال prendre و peindre و mordre. Je prendrai. إذا شنو تنحيدو ليها غير داك او ونزيدو التيرمينيزون. او ديال دغ تنزيدو ليها نحيدو او ونزيدو التيرمينيزون. Je prendrai, je peindrai, je mordrai. واللي تيتسالاو بتخ بحال لو فيرب mettre و paraître. إذا شنو تنديرو ليهم؟ تنحيدو ليهم تا هما او. Je mettrai, je paraîtrai. واللي تيتسالاو بوير بحال construire تنديرو je construirai. إذا كيما لاحظتو تنحيدو ليها غير او. بحال لو فيرب عندنا تما اللي تيتسالاو ب voir بحال le verbe devoir ou apercevoir. إذا je devrais, j'apercevrai. إذا هادوك شنو تنديرو ليهم؟ كما تتشوفوا devoir تنحيدو داك او اي ار وتنزيدو ار ونديرو terminaison. إذا je devrais, j'apercevrai. Principaux verbes irréguliers. بالنسبة لي verbe irrégulier كاينين عندنا le verbe être je serai, le verbe avoir j'aurai, le verbe pouvoir je pourrai, le verbe savoir je saurai, le verbe venir je viendrai, le verbe aller j'irai, le verbe faire je ferai.
إذا نمشيو لجو مونطرين نشوفو التمرين الأول قالك مي لي فيرب أونتر بارونتيز أو فوتور فو بارتيغ إذا شنو نقولو فو بارتيغي il مع finir ils finiront je مع écrire j'écrirai عاوتاني il مع produire elles produiront tu مع crier tu crieras nous مع lire nous lirons le professeur m'a interrogé, le professeur interrogera. L'élève m'a répondre, l'élève répondra. نمشيو للتمرين الثاني conjugue les verbes entre parenthèses au futur. Pour décider d'une sortie scolaire, la classe, إذن, le verbe être, la classe sera, c'est un verbe irrégulier. إذا داك سوغا راه مع لو فيرب إتر ندير أنا جاني بعيد على تما لو فيرب إتر ما درتوش فوق منو إذا لا كلاس سوغا ديفيزي أون دو غروب un groupe le verbe défendre un groupe défendra un projet de sortie et présentera l'intérêt de ce lieu de sortie deux élèves le verbe prendre prendront des notes au tableau l'autre groupe fera la même chose et deux autres élèves noteront ce qui dit sur le tableau. À la fin, vous voterez, compterez les voix et l'un des projets sera choisi. إذا كما شفتوا هادو هما لي فيرب اللي كانوا عندنا درناهم au futur نمشيو للتروازيام اكسرسيس قالك recouper ces phrases et conjugue les verbes au futur. أنا نحاول ندير لكم غير اللي غادي يتبدلوا لي فيرب اللي غادي يتبدلوا نديرهم في الفيتور. إذا les élections se déroulent إذا se déroule تولي se dérouleront le dimanche dans une école ou dans une mairie. Les électeurs, munis de leur carte nationale et d'une pièce d'identité, choisissent, choisiront leur bulletin dans l'isoloir, puis le déposent, le verbe déposer, puis le déposeront dans l'urne. Ensuite, ils signeront la liste électorale. إذا هذا هو الدرس ديالنا كان ديال future simple دي فيرب ديال premier و deuxième و troisième group نتمنى تكونوا فهمتوه ونتمنى لكم التوفيق شكرا لكم شكرا لكل متابعينا الأوفياء لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس نقدمو في القناة مع إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومنتير إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله إلى اللقاء